Ben, donc, cette séance, c'est une séance d'exercice d'arithmétique. Donc, on a deux exercices نوعين مختلفين. Donc, مع الاكسيس خدناه المره اللي فاتت اللي هو باك عملناه. دونك هكاك نكونوا عملنا des exercices de synthèse بعد ما عملنا des exercices d'application كنا هذوما des exercices de synthèse. Ben, on va commencer donc tout de suite avec l'exercice 1. Ben, ديما نتفاعلوا مع بعضنا خاطر ساعات ما نعرفش الصوت ينقص، الصوت مش واضح. ديما نتفاعلوا باش نعرف انتم اللي عنده سؤال بتباع ولا اي حاجه نتفاعلوا ديما مع بعضنا. اذا الصوت ما عادش تسمعها ولا حاجه واحد يقول لي. Alors l'exercice 1 نقراو في الافيسان. On considère la suite UN d'entier naturel. D'entier naturel. معناتها UN avec la suite UN appartenant à N. UN appartenant à N. Défini par son premier terme U0 égale à 14 et la relation de récurrence UN plus 1 égale à 5 UN moins 6 pour tout N appartenant à N. هنا ما عندناش UN en fonction de N، ما عندناش la forme explicite de N، لكن عندنا une relation de récurrence تمكننا باش تعداو من terme à un autre terme. Donc suite مبدئيا suite عاديه شفنا كيف من قبل. Premièrement, calculer les premiers termes. Donc عندنا U0 هو 14، vous allez calculer U1, U2, U3 et U4. Quelle conjecture peut-on émettre concernant les deux derniers chiffres de UN? Bon, on va calculer ces termes. نشوفوا les deux derniers chiffres de UN chaque fois. شنو الحاجه نجموا نخرجوا به من غاديك. Et puis on va la confirmer. اللي هي الاخرانيه question الاخرانيه. Et c'est une confirmation de la conjecture هذه باش نلقاوها من الاول. Donc deuxièmement, montrer que pour tout entier naturel n, UN plus 1 est congru à UN modulo 4. On déduire que pour tout entier naturel K, U de K est congru à 2 modulo 4 et U de K plus 1 est congru à 0 modulo 4. Troisièmement, petit a, montrer que pour tout entier naturel n, 2UN est congru à 5 à la puissance n plus 2UN égale 5 à la puissance n plus 2 plus 3. Petit b, on déduire que pour tout entier naturel n, 2UN est congru à 28 modulo 100. Quatrièmement, et la dernière question, déterminer alors les deux derniers chiffres de l'écriture décimale de UN suivant les valeurs de n. Voilà. Ben. شوف donc نوعيه اخرى في سويت هذه مش كما شفناها المره اللي فاتت. Donc on va commencer question par question. Hein. Correction. On considère donc la suite UN نتاعنا هكا. Donc premièrement on a calculé les premiers termes U1, U2, U3 et U4 et quelle conjecture peut-on émettre. Ben. Alors, on fait حاجه كبيره. Donc c'est un simple calcul. Ben, alors U1 donc je نعوضوه هنا U1, U1 تولي 5 fois U0 moins 6. U0 هي 14, donc vous faites le calcul, vous trouvez que c'est 64. بالنسبة U2, kiff U2 هي 5 fois U1, U1 qu'on a trouvé là, moins 6. On va trouver 314. U3 هي 5 U2 moins 6, on va trouver 1564. U4 هي 5 U3 qu'on a trouvé là, moins 6, vous allez trouver 7814. Donc c'est un simple calcul. Alors qu'est-ce que vous remarquez là? نحب نجاوب بربي جاوبوني نخرج واحد نتكلم. Qu'est-ce qu'on remarque déjà? Les deux derniers chiffres impairs. Les deux derniers chiffres de UN s'alternent entre 64 et 14. يعني تشوفوا حتى الU0 هنا. الU0 ces deux derniers chiffres هو في déjà deux chiffres هما 14. بعديك بالنسبة لU1 يولي 64. بالنسبة لU2 يرجع 14. بالنسبة لU3 يرجع 64. بالنسبة لU4 يمشي في 14. Donc تقريبا on remarque que si N est impair بالنسبة لU1 U3 les deux derniers chiffres هما 64. Et si N est pair كيما U0 كيما U2 كيما U4 les deux derniers chiffres هما 14. Donc ça c'est une conjecture. بالطبيعة ماناش متأكدين باش تقعد صحيحة هذيك mais c'est une conjecture. يعني نتكهنوا voilà, c'est une conjecture, suggestion. Voilà. Donc ça c'est qu'on va le confirmer في l'exercice هذايا. On va confirmer في l'exercice هذايا الحاجة هذه voilà. Effectivement, on va montrer que si N est pair les deux derniers chiffres de UN هما 14 ou si N est impair les deux derniers chiffres de UN هما 64. Donc pour cela donc il faut commencer par des questions donc نمشي la deuxième question.
à montrer que pour tout entier naturel n, un plus 2 est congru à un modulo 4. Ben. Donc, مبدئيا شو باش نعمل؟ باش نخرج من un plus 2, je vais voir. ديما بون فما حاجات ديما في لي كيسيون تعمل اوتوماتيكومون ما عرفتش شنو يقول لك montrer que f' du x est inférieur ou égal à n demi. Donc d'abord ما نخش نخمم ساعه كامله. Je calcule f'. Peut-être اللي تخمم فيه من الاول وكذا en calculant f' لك ظاهر ضيع في وقتك بالفارغ. دونك فما حاجات نعملوهم اوتوماتيكومون ما نقولش نضيعوا في الوقت. وبعد وقت ناقص نقولوا سي عملت اللي نجم نعمل وقت جو مو كونسونتر ونشوف شنو فما وشنو ناقص. Donc هنا مبدئيا je vais calculer un plus 2. Alors un plus 2 égale, donc نرجع relation de récurrence نتاعي هذيا un plus 2 égale 5 fois un plus 1 moins 6. un plus 2 égale 5 fois un plus 1 moins 6 d'après la relation de récurrence. Maintenant je remplace envers avec un plus 1 encore par la relation de récurrence les 5 un moins 6 et moins 6. Voilà. Donc une fois je remplace un plus 2 en fonction de un plus 1. Et une deuxième fois, je remplace un plus 1 en fonction de un, à chaque fois en utilisant cette relation de récurrence. Alors, faisons le calcul, on va trouver 25 un moins 30 moins 6, yani 25 un moins 36. Ben, maintenant, j'ai calculé un plus 2 en fonction de n. Voilà, un plus 2, il y a 25 un moins 36. Voilà, comment le calcul m't'aille? شو مطلوب مني؟ مطلوب مني باش نوري ان un plus 2 est congru à un modulo 4. Donc, je passe à la congruence modulo 4 maintenant. Alors, en passant à la congruence modulo 4, العدد هذوما 25 و 36 هما أكبر من 4. Donc, نطيحوا modulo 4. 25 sans reste modulo 4 هو 1, puisque 4 fois 6, ça fait 24, plus 1, ça fait 25. Donc, je peux remplacer 25 par 1. Et 36 est congru à 0 modulo 4, puisque 36 est multiple de 4. Donc, 36 modulo 4, نجم نردها 0. Et 25 modulo 4, نجم نردها 1. Donc, ça va rester quoi? Ça va nous rester, donc ça va rester un. Oui. Donc, 25 un, toi les 1 fois un, toi les un, ou 36, toi les 0. Donc, finalement, on a montré que n plus 2 est congru à un modulo 4. Maintenant, on déduit que pour tout entier naturel k, u de k est congru à 2 modulo 4 et u de k plus 1 est congru à 0 modulo 4. اللي باش نعملوه هنا باهي شوف اسمعوني شوي ان بيتي كومونتير كيلك سكوند باهي هذه سيت اون سويت والسويت هو درس مهم برشا نقراو اول عام ونعرفوا اللي السويت مهم برشا تقريبا يدخل في الدروس الكل السويت نجم تدخل حتى في البروبا حتى في الاسباس حتى في الارثميتيك في اي حاجه باهي فما نقولوا احنا ثوابت نتاع السويت لي ديمونستراسيون بار ريكورونس بوتيت ليتيراسيون في حالات فما دي ميثود معروفين في السويت بون يمشيو كو سوا تخدم في سويت عادي ولا سويت ديفيني بار انتجرال ولا سويت كيما هنا في الارثميتيك نفس القواعد يمشيو بار اكزومبل من بين الحاجات اللي قلناهم قلنا اذا عندنا ريلاسيون دو ريكورونس بين يو ان و يو ان بلس 1 ولا بين يو ان و يو ان بلس 2 بين تحب انت وبعديك يطلبك في يو ان وحدها يعني انت باش تفكك الربطيه بين يو ان باش تنحاها باش تسرح اليو ان وحده هذيك ادواها قلنا يا اما ليتيراسيون يا اما ديمونستراسيون بار ريكورونس كيما هنا بالضبط هنا عندنا ريلاسيون دو ريكورونس بين يو ان بلس 1 هم مرتبطين بعضهم تو با كالكولو ان ديريكتومون الا ما تلقى كيما هنا الا ما تعرف التيرم اللي قبله بون شو يحب هنا يحب تولي يو ان وحدها ما عادش فما علاقه بين يو ان بلس لا نحب يو ان وحدها بقى هنا فما يو دو كا و يو دو كا بلس علاش زوز على خاطر حاجه قلناها قبل ترى ذكروني به شنو ذكروا ايش قلنا بكري قلنا اذا ريلاسيون دو ريكورونس بين يو ان و يو ان بلس 2 ذكروها ولا بينهم دو انديس كيما هكا هذيك ما تعطيكش يو ان تعطيك يو دو زين وحده و يو دو زين بلس 1 وحده دايور كي نكتبوا احنا مثلا ايتيراسيون نكتبوا ستار ونخلفوا ستار ذكروه ولا وي معناتها هنا كي باش تعمل ايتيراسيون باغ اكزومبل باش تكتب يو 2 تعوض ان بار 0 باش تكتب يو 2 اون فونكسيون دو يو 0 بعد ما تكتبش يو 3 اون فونكسيون دو يو 1 ما يتنحلكش حتى تيرم تنحي هذاك ستار تمشي ليو 4 اون فونكسيون دو يو 2 دونك باش تنجم تلقى سامبليفيكاسيون في ليتيراسيون لازم تاخذ ستار وتخلف ستار علاش خاطر ريلاسيون دو ريكورونس بين دو تيرم
بين deux termes بيناتهم deux indices. Voilà. Ben, donc هنا باش نعمل démonstration par récurrence. L'itération قلنا ديما فيها عليها donc l'itération فيها مشكل خاصة في l'égalité و simplification والكل. Bon, donc là نخافوا ديما simplification. Lorsqu'on simplifie, il faut que le terme soit différent de 0. هنا ما عندكش حاجة تدل أنه مثلا UN différent de 0 كانش باش تعمل démonstration par récurrence باش توريها. Donc نعملوا récurrence directement احنا مرتاحين. Ben, نبداو. باش نبداو بالأولى هذه. Alors, pour k égale, pour tout entier naturel k, donc on commence pour k égale 0. Pour k égale 0, qu'est-ce qu'il faut montrer? Remplacer k par 0, il faut montrer que U0 est congru à 2 modulo 4. Or, U0 est 14, ou le 14, il est bien congru à 2 modulo 4. Le reste de la division de 14 par 4, ça donne le reste égal à 2. Donc, c'est vrai pour k égale 0. Maintenant, soit k supérieur ou égal à 0. Alors, supposons quoi? Supposons que ça, c'est vrai, ce qui est demandé. Supposons que U de K est congru à 2 modulo 4. Et montrons que, maintenant, je cite 1, tu remplaces K par K plus 1. Je trouve 2K plus 1. Non, je remplace K par K plus 1. En remplaçant K par K plus 1, on obtient U de K plus 2. Donc, supposons que U de K est congru à 2 modulo 4 et montrons que U de K plus 2 est congru à 2 modulo 4. Ben. Alors, je vais vous باش نمشيو لك relation de récurrence تاع قبيلي هذيك هي UN plus 2 est congru à UN modulo 4 et on va remplacer N par 2K. Comme ça, on obtient une relation entre U de K ou U 2K plus 2. Donc, en remplaçant N par U de K, je te lis هذه الكل قلنا U 2K plus 2 est congru à U 2K modulo 4. Or, d'après l'hypothèse de récurrence, on a supposé que U de K est congru à 2. Donc, U de K plus 2 aussi est congru à 2 modulo 4. Et voilà. Donc, pour tout entier naturel K, on aura U de K congru à 2 modulo 4. Bon, la même chose pour l'autre. نفس الحكاية بالنسبة للثانية. Donc, remplaçons K. Oui. لا جوست نسألك في الإيتيراسيون اسكو لازم ديما نعمل كونديسيون تاع UN ديفيرون زيرو؟ Lorsque vous allez simplifier في البرودوي مثلا كي تعمل simplification في السوم ليتيراسيون مو ساعات فيها السوم وساعات فيها برودوي. كي تبدا تعمل في سوم عندك A plus B على اليسار و A plus C على اليسار. عندك A plus B A plus C. Tu simplifies par A في السوم ما عندكش حتى contrainte. اما كي تبدا A fois C égale A fois B, A fois B égale A fois C. Lorsque vous allez simplifier par A, il faut que A soit différent de 0. صحيح ولا لا؟ هذيك اللي تقلقنا فك simplification. تصير لك تمشي تعمل في ديمونستراسيون بار ريكورونس باش توري ان ديفيرون زيرو. عاد نعمل ديمونستراسيون بار ريكورونس ديريكت وكا. واضح ولا؟ اوكي. Alors pour k égale à 0 maintenant, remplaçons هنا k par 0 في هذه ايش تعطينا؟ تعطينا U1 est congru à 0 donc il faut montrer que U1 est congru à 0 modulo 4. بالنسبة ل U1 on l'a calculé là, c'est 64. 64 est multiple de 4 donc il est bien congru à 0 modulo 4. Donc c'est vrai pour le premier terme. Maintenant, soit k supérieur ou égal à 0, on va supposer que le résultat est vrai. On va supposer que U de K plus 1 est congru à 0 modulo 4. On va montrer que U2, kiff, on remplace K par K plus 1. On aura U de K plus 3 congru à 0 modulo 4. Donc, à cette supposition, voilà ce qu'on va montrer. Marokhra, la relation de récurrence il y a UN plus 2 congru à UN modulo 4. On va remplacer N par 2K plus 1. En remplaçant N par 2K plus 1, on aura U 2K plus 3 est congru à U 2K plus 1 modulo 4 d'après donc cette relation qu'on a montrée tout à l'heure. Donc, on a عوضنا N ب 2K plus 1. Voilà. Or, d'après l'hypothèse de récurrence, U de K plus 1, il est congru à 0 modulo 4. Donc, on aura bien U de K plus 3 est congru à 0 modulo 4. Voilà, finalement, conclusion, ce résultat est vrai quel que soit N appartenant à N. Bien. Alors, troisièmement, petit a. Montrez maintenant que pour tout entier naturel N, on a 2UN égale 5 à la puissance N plus 2 plus 3. كيف هنا؟ بما أنه طلبنا في UN وحدها ماشي معها UN plus 1. Donc là, il faut aussi faire une démonstration par récurrence en
en utilisant donc relation الاولانيه بالكل مش اللي لقيناها نتاع الكونغريونس موديول 4 الاولانيه بالكل donc Récurrent. voilà donc نحاول ننزل شويه كان حاجه سهله خاطر مازالت عندي خدمه donc alors pour n égale à 0 alors qu'est-ce qu'il faut montrer? Il faut montrer que 2u0 égale 5 مش congruence c'est l'égalité hein, égale 5 à la puissance 2 plus 3 alors u0 هي 14 donc 2 fois u0 تعطينا 28 ou 5 au carré ça fait 25 plus 3 ça fait 28 donc c'est vrai pour le premier terme. Maintenant soit un ordre p supérieur ou égal à 0 supposons que ça c'est vrai. Supposons que 2up égale à 5 à la puissance p plus 2 plus 3 et montrons que le résultat reste vrai pour p égale à p plus 1. 2up plus 1 égale à 5 à la puissance p plus 1 plus 2. 5 à la puissance p plus 3. Plus 3. Voilà. Donc, le résultat, on va le montrer. Bien. Alors, puisqu'on va montrer ce résultat, donc on va calculer 2up plus 1. On va le calculer. Bien. 2up plus 1 égale. هنا باش نذكركم في الريلاسيون دو ريكورونس نتاعنا هاي الاولى بالكل un plus 1 égale 5 un moins 6 un plus 1 égale 5 un moins 6 bien donc on va multiplier par 2 2 up plus 1 2 plus شو اللي هذيا توني 10 up moins 12 voilà en multipliant par 2 توني 10 up moins 12 bien alors نحبوا نظهروا شو نحب نظهروا l'hypothèse de récurrence هذا باش نستعملوه دونك الفو فير اباريت لو 2 up هذه لازم نظهرها 2 up كيفاش نظهرها 2 up 10 up نحلها نردوها 5 fois 2 up moins 12 et maintenant on utilise l'hypothèse de récurrence نتاعنا و 2 up نعوضوها ب 5 à la puissance p plus 2 plus 3 avec en rouge عوضين en rouge maintenant on développe 5 multiplié par 5 à la puissance p plus 2 ça fait 5 à la puissance p plus 3 et 5 fois 3 15 moins 12, ça fait 3. Voilà, c'est ce qu'il fallait montrer. Donc, voilà. Ben, donc, bon, passons à petit b. On déduire, donc c'est une déduction, on déduire, que 2un est congru à 28 modulo 100. فهمت علاش بدا هكا احنا نقول لك يزرف في الصون هذيا فهمت الصون ليش هذيك ولا موديلو 100 les deux entiers. Voilà. Les derniers. اكزاكتومون ذكر قبل شغلنا اذا حشك بالديرني شيفر ما عليك كان تعدى موديلو 10 كان حشك باللي دو ديرني شيفر عليك موديلو 100 اي ان سي دو سويت دونك هنا حاب يدخل موديلو 100 قاعد يلوج عليه دو ديرني شيفر تبقى سي با اوسي سامبل بعد ماذا بينا مش دو يو ان احنا ماذا بينا يو ان حسب اليو ان تبقى مش سهل باش تطلع يو ان كان جبت نجم نطلعوها طلعناها بعد ما مازالت شويه خدمه بون اون توكا alors باش تستعملوا هذه alors montrer que 2un est congru à 28 modulo 100 en utilisant ce qui précède يعني سي مونطري هذه حاب يقول لك كاين حتى من غير ما تخمم برشا مادام قال لك ديدوير يعني قال لك كانوا قال لك مونطري هذايا 5 à la puissance n plus 2 plus 3 est congru à 28 modulo 100 5 à la puissance n plus 3 n plus 2 plus 3 est congru à 28 modulo 100 اذا نحيو 3 منا كان نحبوا نسهلوا شويه نحيو 3 منا و3 منا ça revient à montrer donc que 5 à la puissance n plus 2 est congru à quoi 25. 25. Voilà, هذا هو. Donc, هكا خففنا فيه résultat بشوي. Donc, أول حاجة il faut montrer quoi? Il faut montrer que 5 à la puissance n plus 2 est congru à 25 modulo 100. Puis on ajoute 3. هكا وذيك تعطينا 2un. Alors, السؤال باش نسألكم comment montrer que 5 à la puissance n plus 2 est congru à 25 modulo 100? ترى شكون يعطي une réponse? Bon, انت تنجم 5 à la puissance n plus 2 تنجم تكتبها 5 à la puissance n fois 25 par exemple وتتلهى ب 5 à la puissance n. بس اسمعوني مليح. لي بويسونس هذوما تذكروا فما سيونس عملناها في الاريثميتيك. وي نشوفوا الريست. اي كيفاش شنو نعملوا معناتها باش نعرف 5 à la puissance n مثلا بصفه عامه نحب نعرف لو ريست دو 5 à la puissance n موديلو اي عدد نعملوا عاده تاتونومون. هكا قلنا بلي راجعوا لي سيونس نتاعك راهو ما يكفيش انا نقراهم راهم داكور هكا عندكم كل شيء قدامكم احنا نعملوا اللي وفقنا ربي باش نعملوه وانتم عليكم كل شيء موجود قدامكم راجعوا راهو تقرا برك تنسى راهو
هكا عندكم لي ريونيون موجودين وكل شيء. به اسمعوني مليح. شفنا في السيونس قبل اك لي بويسونس كيفاش يتعاملوا معاهم. كيبداو حكيت لكم كيبداو دي بويسونس من الاول كونستانت. مثلا عندك 5 à la puissance 129 28 à la puissance 1230. شفنا طرق، فما فيرما، فما تاتونمون، شفناهم عاودوا راجعوهم. وشفنا كي يبداو لي بويسونس فاريابل. به كتب de puissance variable يقول لك déterminer le reste de 5 à la puissance n ولا de 2 à la puissance n ولا de 3 à la puissance n modulo اي عدد. عادة نعملوا تاتونمون، يعني نعملوا تاتونمون بشوي بشوي. نبداو بشوي. نبداو ب 5 à la puissance 0 5 à la puissance 0. دونك هنا باش نحكيو على 5 à la puissance n وبعد هذه نحلوها نكتبوها 5 à la puissance n fois 25. نبداو ب 5 à la puissance n نتهناو عليه. 5 à la puissance 0 égale à 1. Donc son reste modulo 100 هو 1. 5 à la puissance 1 هو 5. Donc son reste modulo 100 bien نحكيو modulo 100 هو 5. 5 au carré 25. Donc son reste modulo 100 هو 25. 5 à la puissance 3 ça fait 125. 125 qui نقسموه على 100 le reste égale 25. Remarquez quelque chose من غير ما تكمل هنا. Donc à chaque fois vous allez multiplier par quoi هنا؟ On va multiplier chaque fois par 5. 25 qui نضربوه في 5 باش تقعد ديما تعطينا 25 موديلو 100. دونك هنا باش تقعد ديما 25 مش كيما عملنا قبل في الاكزرسيس. فما اكزرسيس لقيتو سيكل يتعاود، تذكر ولا؟ معناتها تلقاو 1 2 مثلا 4 5 ويرجع الان مره اخرى يولي سيكل. دونك نقولوا اذا السيكل دو 4 مثلا نقولوا دونك سي ان ايجال 4 بي، سي ان ايجال 4 بي بلس 1، سي ان ايجال 4 بي بلس 2، سي ان ايجال 4 بي بلس 3. هنا مش سيكل باش تعاود، هنا باش يقعد الريست هو نفسه. دونك شو تقول لي الكونكلوزيون؟ تقول لي قاش فما نوع من الريست؟ فما ثلاثه، يا اما 1 يا اما 5 يا اما 25. وقتاش ريست ايجال 1؟ سي ان ايجال 0 مش سيكل هذا مش 4 بي، لا لا سي ان ايجال 0 ذيك الوحيده. البويسونس الوحيد اللي تعطيني 1 كوم ريست هي 0. البويسونس الوحيد اللي تعطيني 5 كوم ريست هي 1. وتوت لي زوتر بويسونس باش يعطوني كلهم 25. Donc, je trouve une conclusion, la suivante. Donc, 5 à la puissance 0 est congru à 1 modulo 100. 5 à la puissance 1 est congru à 5 modulo 100. Et 5 à la puissance n est congru à 25 modulo 100. Et ça, c'est pour tout n appartenant à n. هذه مش n، سامحوني صلحها. هذه pour tout n appartenant à n. تبدا ب 2 ولا؟ Donc, regardez, pour tout n appartenant à n, privé de quoi? Privé de 0 et de 1. Yani, autrement, pour tout n supérieur ou égal à 2. Voilà. Donc, pour n égale à 0, reste 1. Pour n égale à 1, reste 5. Et pour tout n supérieur ou égal à 2, من 2 ودي طالع reste 25. Ben. C'était comme. Alors, puisque maintenant 5 à la puissance n plus 2, 5 à la puissance n plus 2, كي نحلوش تولي 5 à la puissance n fois 25. Ben, و 5 à la puissance n وينو الريست نتاعها 5 à la puissance n؟ هو الريست نتاعو. بالطبيعة هنا نحكيو pour tout n appartenant n، الريست نتاعو حاجة من ثلاثة. 5 à la puissance n modulo 100 الريست نتاعو يا إما 1 يا إما 5 يا إما 25. هذا 5 à la puissance n. دونك كي نضربوه في ال 25 الريست يضرب في ال 25 هكا ولا؟ هذه ايش باش تولي؟ باش تولي 25. Regardez. Donc 5 à la puissance n هاي 5 à la puissance n. 5 à la puissance n هي ذي ثلاثة. يا إما تعطينا ريست موديلو 100 1، يا إما تعطينا ريست موديلو 100 5، يا إما تعطينا ريست موديلو 100 25 suivant n. هنا نحكيو pour tout n appartenant à n. دونك الكل. دونك ريست يا إما 1 يا إما 5 يا إما 25. هذيك باش نضربوها في ال 25. إذا ضربنا في ال 25 دونك نضربوا ريست هذه في ال 25. هذه الآن باش تولي لنا 25. ال 5 باش تضرب في ال 25 تولي 125. دونك ريست يرجع قداش؟ يرجع 25. وال 25 تضربها في ال 25 تعطيك 625 ترجع ريست زاده 25. دونك كو سو سوا 5 à la puissance n تعطينا 1 ولا 5 ولا 25 كوم ريست، هذوما الثلاثه كي نضربوهم في ال 25 هذيا باش يرجعوا الريست بكلهم يعطيونا 25 موديلو
100. Voilà. شو مازال تو مازال j'ajoute 3. Les 5 à la puissance n plus 2 plus 3 est congru à 28 modulo 100. Voilà. C'est-à-dire que 5 à la puissance n plus 2 plus 3, c'est n'est autre que 2un. Donc, en conclusion, vous aurez donc 2un est congru, 2un est congru à 28 modulo 100. Voilà. هذا هو دونك بدينا باش حبينا على 2 un sans reste modulo 100. Donc بدينا ب 5 à la puissance n plus 2 حليناها ردنا 5 à la puissance n fois 25. طلعنا les restes possibles de 5 à la puissance n ضربناهم الكل في ال 25 وزدنا 3 لقينا ديما يطلع 28 quel que soit n. Alors passons maintenant à la dernière question. ركزوا لي مليح على الكيستيون هذه. Déterminer les deux derniers chiffres de l'écriture de EN, l'écriture décimale, معناتها l'écriture de N avec N, EN بطبيعه entier, suivant les valeurs de N. باهي باش عاودت حطيت لكم لينونسي هنا. باهي باش نشوفوا من بعضنا les résultats, si vous voulez, les résultats importants هنا. خاطر c'est une question de synthèse ماذا بك تلوج على résultats les ingrédients نقولوا احنا اللي باش تلقى بهم résultats. Donc les résultats اللي ما نستعملهمش هذايا اهو هذا ما استعملناهوش. دونك تو سكي بريسيد هنا هو باش يمهد الريزولتا هذايا. هذا كيف ريزولتا مهد لنا هذايا. دونك فوالا فو زوري سي دو ريزولتا. ركزوا مليح على الدو ريزولتا هذوما. فوالا دونك ركزوا على هذوما الزوز ريزولتا هذوما اللي ما استعملناهمش. U de K est congru à 2 modulo 4 et U de K plus 5 congru à 0 modulo 4. وعندنا 2 UN est congru à 28 modulo 100. احنا مبدئيا شو نحب نطلعوا les deux derniers chiffres. نحبوا نطلعوا les deux derniers chiffres de l'écriture de UN suivant N. ايش معناتها نحبوا نطلعوا le reste de UN modulo 100. هذا هو معناتها نحبوا نلقاو UN est congru à quoi modulo 100. تقول لي انت هنا ياهو عندي 2 UN est congru à 28 modulo 100. شو المشكله؟ مش قاعد باش نقسم على 2. اعطيوني سيدي ونحب نسمع. ماذا بيا نسمع يا نسمع l'affirmation يا نسمع la négation. يا تقول لي oui je peux ولا تقول لي non je ne peux pas. هنا اذا عندك 2 UN est congru à 28 modulo 100 كيفاش طلع لي UN؟ نحب نفهم كيفاش طلع لي UN من هذه. تنجم تلعب بالانفيرس. اي جوستومون هاي هاك وحل تروح سمعني الاسم ترى. اي اسمعني مليح. اي عاود لي بالعكس. انا تو معناتها فرحت كي قلت لي انا مش معناتها بلعنا عليك فضلك عليك. باهي اسمعني آية معناتها يعطيك الصحة كي ذكرتني في حاجة نحب الناس الكل يذكروها تو. وقت حكينا على الانفيرس قلنا اسكو تو نومبر ادمي ان تو نومبر ا ادمي ان انفيرس موديلو بي ولا فما كونديسيون؟ فما كونديسيون اللي هي شنو؟ il faut que les deux nombres soient premiers entre eux et c'est une condition nécessaire et suffisante. il est يعني اذا أو نعطيك مثال بسيط ولو اني مش نضيع فيه وقت تو اما وحدك انت مثلا تقول لي quel est l'inverse de 2 modulo 6. quel est l'inverse de 2 modulo 6. وبطبيعه الانفيرس لوج عليه من 1 حتى ل 5 خاطر تخدم موديلو 6. دونك لوج عليه من 0 ما نجمش اي عدد تضرب في 0 يعطيك 0 ما يعطيكش 1. لوج لي من بعد اضرب 2 في 1 واضرب 2 في 2 واضرب 2 في 3 واضرب 2 في 4 واضرب 2 في 5 تو ما تلقاش ال 1. يعني 2 ما عندوش انفيرس موديلو 6. علاش؟ خاطر 2 و 6 ne sont pas premiers entre eux. واضح ولا لا؟ بينما 2 عنده انفيرس موديلو 5 اللي هو 3. كي تضرب 2 في 3 تعطيك 6 اللي هي 1. دونك قلنا un nombre admet un inverse. Un nombre A admet un inverse modulo B si et seulement si A et B sont premiers entre eux. Donc هنا انت نورمالمون تفكيرك صحيح برشا. تقول لي نضربوا 2 بالانفيرس نتاعو باش يعطينا 1. لكن 2 مع الاسف ما عندوش انفيرس موديلو 100. هذه هي المشكله. اوكي تقول لي نقسموا. قلنا لا في الكونغريونس ما تتقسمش. كان باش تقسم لازمك تنحي الكونغريونس الكل وتقسم الكل. ووقتها مع الاسف ما عادش تولي موديلو 100 تولي موديلو 50 هكا كي ترجعها كونغريونس. صحيح ولا لا؟ فوالا دونك الزوز حلول اللي عندنا كان باش تقسم هذه ما عادش تولي لك 100 تولي لك 50. دونك خسرنا اللي حاجنا به حتى موديلو 100. كان باش تضرب وقلنا احنا ما نجموش نقسموا نضربوا اذا العدد هذاك عنده انفيرس. اي شوف دونك هنا يلزمنا بون فماش حاجه ظاهره. دونك لازمنا نحاولوا معها شويه. بون شوف شنو نعمل باش ناخذ لي دو ريزولتا هذوما باش نعاود نكتبهم هنا اللي هما
U de K. Donc voilà. باش نبدا الاو دو باش نبدا في هنا بالاو دو كا بعديك نتعداو الاو دو كا بلس 1 بنبداو بالاو دو كا وحدها وبعد او دو كا بلس 1 وحدها او دو كا اي كونغرو ا 2 موديلو 4 تفهمنا فيها وهذه هي الثانيه مي فري كيلك سوا ان دونك ناخذ بور ان يقال او دو كا دونك صحيحه بور او دو كا وصحيحه بور او دو كا بلس 1 صحيحه للزوز هي فري كيلك سوا ان دونك صحيحه بور لي ان بير وبور لي ان امبير دونك جو نوبلاس ان بار 2 كا تولي 2 U de K congru à 28 modulo 100. Voilà. هذوما لي زانغريديون اللي عندي ما زاديش معاه حتى شيء. قال لي هذوك يا خويا تعطيني بهم ريزلتا. دبر راسك. فوالا. عندك U de K congru à 2 modulo 4 و 2 U de K congru à 28 modulo 100. هذوما لازم تخرج لي منهم U de K congru à tel et tel modulo 100. اللي ديجا نعرفوه احنا قلنا سي ان بير ريست باش تكون 14. دونك كيفاش من هذوما الزوز تخرج لي بهذيا؟ باش تلقى لي لو ريست دو U de K لو ريست دو U de K modulo 100. باش ما يقصش علينا الوقت خلينا نعطيكم الفكره. شوف الفكره شنو. تبعوا لي هذيا مليح مليح. شفتوا هذه ولا هذه موديلو شنو 4 ولا وهذه موديلو 100. ساك تبدا عندك دو كونغريونس كيما هكا ما تنجم تستعملهم الزوز معناتها تضرب ولا تزيد ولا كذا الا ما يبنوا نفس الموديلو. اما واحده كيما عندك دو انتجرال واحد من 1 ل 2 واحد من 5 ما نعرفش ما تنجمش تعمل لينيريزاسيون ولا ما نعرفش شنو. دونك عندك دو كونغريونس اذا تحبوا نستعملوا الزوز اي يلزم يوليو نفس الموديلو. واحد حاجه موديلو شنو موديلو 100 ولا. دونك هذه الاولى باش نردها موديلو 100. كيفاش نردها موديلو 100؟ يبقى نضرب كي نضرب مو موديلو ما يتمسش ما يسالش ينجم موديلو ما يتمسش كي تضرب ينجم يتمس يصير باش تنحي الكونغريونس. اش تولي كي تنحي الكونغريونس؟ وتولي U de K égale 2 plus 4K plus 4P. U de K égale 2 plus 4P. باش تضرب الكل باش تولي هذه موديلو 100 تضربها باش هي موديلو 4 باش تولي موديلو 100 تضربها باش 25 مش هكا 25 هاي تضرب الكل بال 25. معناتها انا ممكن اختصرت ستر اللي هو تنحي الكونغريونس. تبعوني مليح كي تنحي الكونغريونس شنو تولي U de K égale 2 plus 4P. U de K égale 2 plus 4P. اضرب الكل بال 25 هذه تولي 25 U de K. 2 كي تضربها بال 25 تولي 50 وال 4P كي تضربها بال 25 تولي 100P. ترجعها كونغريونس تولي كان ضربت الكل بال 25. دونك شفت كي تضرب تنجم تضرب كي تضرب في الكونغريونس تنجم تضرب هذوما الزوز من غير ما تمس الكونغريونس وتنجم تضرب هذوما الزوز وتضرب معاهم الكونغريونس. دونك كان كون فيت نحيت الكونغريونس ضربت بال 25 ورجعت الكونغريونس. واضح ولا؟ مانيش مكمل حتى نسمع. واضح ولا؟ فوالا دونك باهي. نجيو لهذه تو. regardez que je vais faire. Je vais faire quelque chose. مش لازم تقول لي تو علاش. تو تعرفوا علاش. regardez que je fais pour la deuxième. شو عملت هنا؟ شو عملت زعما ترى؟ هاي الكرونو قاعد ماشي راه مازلنا اقل شويه من 3 دقائق. هاي شو عملت؟ جبت 12 من هذه يغزر من هذيك شو عملنا؟ شو عملنا؟ ظاهر شو عملنا؟ نغزر على اليسار تعرف شو عملنا؟ ضربت بالدوز. ضربنا بالدوز كيما الاخرى مسينا الكونغرونس وضربنا بالدوز من غير ما نمسوا الكونغرونس. فوالا علاش بس فيها الكونغرونس في موديلو 100 ضربت بالدوز. باهي اي وال 28 مو 28 كي تضربها بالدوز اعمل الكالكول نتاعك واقسم مع 100 تلقى الريست هو 36. باهي تو السؤال وين نضرب الدوز؟ نجم كيف تطرحهم بعض تقولي لي 24 باش نعمل ديفيرونس. هاكا كيفاش تحصل على الاو دو كا. هذا هو maintenant je fais la différence entre ces deux من غير ما نمس الكونغريونس بالطبيعه نتاعي. donc ça va donner quoi? ça va donner u de k est congru à 14 modulo 100. وهذوك هما les deux derniers chiffres de u de k de un
lorsque n égale à 2k, lorsque n est pair, وهذاك يظل اللي قلناه من الاول بالكل. صحيح ولا لا؟ وي. وي. ترى نشوف رواحنا فهمنا ولا في اقل من دقيقتين. نمشيو للثانيه. Allez, on va faire la même chose. On va prendre ces deux-là. اللي هما U de K plus 1 congru à 0 modulo 4. وهنا نعوضوا ال N مش بال U de K, mais نعوضوا ال N بال U de K plus 1 قلنا c'est vrai quel que soit N. Donc هكا عوضنا الزوز، عوضنا هذه وهذه. فوالا كيما هنا بالضبط لا مش شو باش نعملوا تو أول حاجة؟ الأولى شنو نعملوا لها؟ نضربوها موديلو بال 25 الكل، نحيو الكونغريون شنو تولي؟ تولي U de K plus 1 égale 4P. U de K plus 1 égale 4P. نضرب ال 25 تولي 25 U de K plus 1 égale 100P. égale 100P معناتها كونغرو à 0 modulo 100. والثانية كيف كيما عملنا قبيلي بالضبط، نضربوها بالدوز، هي بيدها ما تغير منها حتى شيء. Je fais la différence maintenant. اش تعطيني؟ 25 U de K نحيو منها 24 U de K U de K هذه U de K plus 1 غلطت مرة أخرى. عملت كوبي هذه U de K plus 1 واضح ولا؟ معايا؟ U de K plus 1 هذه. باهي. وهنا تعطينا 0 moins 36. 0 moins 36 تعطينا moins 36. moins 36 modulo 100 moins 36 qui نزيدوه 100 تولي 64. Mais le U de K plus 1 100 reste modulo 100 هو 64. Donc les deux derniers chiffres هما 64. Donc voilà, si n égale à 2K, les deux derniers chiffres هما 14. ou si n égale à 2K plus 1, les deux derniers chiffres هما 64. هذاك اللي قلناه من الأول.